ስነልቦና ናይቶም ፈጺሞም ይቕሬታ ክሓቱ ዘይኽእሉ ሰባት ገለ ሰባት ጊገኛታት ምዃኖም ካብ ምእማን ዝምድናታቶም ርክባቶምን ክስእኑ ዝመርጹ ስለምንታይ እዩ? እዚ ሕተ እዚ ሓቲትኩም ትፈልጡ ዶ? ክጎድኡኻ፣ ክጾርፉኻ፣ ክጠልሙኻ፣ ተስፋ ክቑርጹኻ ዝኽእሉ ወይ ድማ እምነትካ ክሰብሩ ዝኽእሉ ሰባት ተራኺብካ ትፈልጥ ዶ? ተራኺብካ ወይ ድማ ቀሪብካ ትፈልጥ ዶ? እዚ ሕቶ እዚ ንዓኹም ክገድፎ ተኽኢልኩም ኣብ ኮሜንት እወ ወይ ድማ ኣይኮነን በሉኒ። ብዙሓት ሰባት ብዙሕ ጌጋ ይፍጽሙ እሞ ፈጺሞም ይቕሬታ ክሓቱ ከሞት ኮይና እያ ትስምዖ። ከሞት ኮይና እያ ትስምዖ። እዞም ሰባት እዚኣቶም ስነልቦንኦም እንታይ እዩ? ንምንታይ እዮም ከምኡ ዝኾኑ ዘለዉ ዝብል لمعنت خنا واقعنا سلام نعخن خن أنا هي لنا هفتي حبيركم زصنح ديننا ميديا سبسكرايب لايك شير كتكبروا زي حساب زي دما ناي بوزحات حدار ناي بوزحات ركب ناي بوزحات ناي سرح عدلات زبلاشنا ناي بوزحات سبات دما ركبات زمدنات نزعنو زلو سلازخونه بوزحات كمهار لمنتان نابا محازتكم شير كتكبروا دما زقات امزي كلا بكم يدلي كاب عليك جمر أنا كل جزء زقات من النجار مالتيو نصحت إيه كمز إيه سحتتاي في السمن قالك ولكم أي خيلا سلسلة زخنكم أنا وين كم هاجري تفقت سلازلني جندما بزحات سبات بقى رؤي بزخونة سبات نوعلو كم يجركهم زيت جبران لساكو حسيبات توزنا برت كم أيقونن قبل علي أزفت أم كاي نجار تخكل أيقونن إننا بلو إننا نجروم إننا سمعه يقريت حتتا يقريت حتتا يا أتزجبر كي نجار تخكل أيقونن لهم ما سرجون وعلو مردأتون وعلو مالتينا نهار أيهم نوعلو يقريتا محتات كبيدوهم جنعوهم كقالو سير نيرنا يكرم نيرا نمن تعيش قليل نيرا حز أنا زخونة طفات كتف خلخص كمزي قال لكم حكي دنجات اللي أيه فرحية لا مغنياتو نايسبات أمره بمنهم تأمر يا خود زخبدني زخلكم كله حزون نسيت إمالات أي قد إمالات يكونن بزي مفلات زجورة من نجارات كله يخيل يوم جن زخانة سب جزء قا أسر تبيلوسي بتعم فرح جله خوينيكم جن دم زخانة زتزارب ونجار حال هذا جزء أبس سمعت كتأت خلها إيموشنال كتكون كلها خاسي تزارب وزارب بس لزي تفلت من البعض ها أفي زخانة على أوصي خوني خيلي يلس even تزجبر كوا نجار كيف لا تكون هالخص يحتتيه إذا نجار زوج إلى بقليل متأيكم بالممدية متأيو هنا تقريت أخلى من مدلني أو زخانة ساعات أنا إيه تفكر مويت أي نجارهم إلى ذا حسب اللي جلس لازنا برا نعقو نمتكأ زما قبل كوا بهريس لزخانة إيه نحزي بتعمي إذا فرح سو جزء أسر تبي زخانة جرنا وبقى حقله أوكي كودي إكادية بس خلاص كم زين الموالية داري إلى سي زمرة رهلو أبيت كواس بس إيه زلخنا يقريتها نمحتات سب أي فرح هزانه بك أي فرح زخانة نجار تفتي روسي تولي لس يقريتها بخمسة أتردي خيارها كم زي الموالية دلي قلي وليه إن زنجارس أوشت إيه سلازلسي هالقط سبات جن even رؤي بزخانة نجار كإزولك بتعمي بايزوي زجار من مالت even personally زفلطة قبل ألف أورانيوم زي كون نجار زجبرو قبل ألف سبعة زي كون نجار زجبرتس يقريتها حتى تيوي دما يقريتها حتى تايلو يومس كأنه قلنا راس خنير النابو سلس تجرمكوس تسلزاله مثل من تايب زعبازي زي سرح لهم يلسلز حسبك إيه مالتيو كنديك أنزا أبهيوتكم تفتيرو يخونينا سبب من العين لما عند خنا وجه يدما بوزح نجارات حليفكم كتخون تدخلوهم أسلوب زي قدس كن تزمدنا نركوكم من كساب كندي يجود أكم الله سلازي يفلت نزو يدما بدن بجير خواجعكم دليل مالتيو يقريتها محتات أبي مخم زفلت سوات كله خمس خلوون يجمتيه بزيون يتحزنون يقدس مخنيات مقراب نخالقات موقاس عرست مقيار نتزجات أمام مخحاد ويدما نسخهم اتسقم كم زخونكم جيرون كواس وزخلو سوات أو زرياهم كم زهلوون يردن إيو بكازي بحري زيو زوجود أخم نايك أربا صوبكم ون كخاني خيليهم على رجزي زلع على بوتان هو سب محزنا بيت سبنا عركنا قلتات إذا نجار زيك فتش منا خيليهم زخنا نجار يجورمو instead of يقريت حتيت كانت نجار مدة نعنا بموقاس مخنياتات مقرب ويدما تزكات أما نجار يخدوه ويدما تسقم نحنا خم زخنا كأموننا عجر زونو عر زونو سوات أو زريانا بزحاتيو
حدا رك زي دم عركنات حدا ركب سدرابيت ون ناي جزء رأسهم دقهم كي ترفع كسؤني مرصويهم إمي قريت هذا حتى مالتي كم يقرت هذا حتى كم جي جنياتات مخانم مؤمن زيد أكل واجز خوف لو حسابات من من تايو يقريتها محتاج نقولي سبات أزوي كبير زخون زلسي سلم تايو جزئنا بدن بجرنا أدمعنا خنا واقع للو معدي لومي سنة لبونا نايتهم فتصيمهم يقريتها زي حتى سبات نمرمرن نحتتنينا زلنا مالتي مخنياتو مبزحتي كزي اتو قداي كاب تعبيت أزيو زعامو قصل زخونا ايو تعبيتنياتات كلا كوينو راح ايكونا نستو يكونا مس إيجو حفرات سمعتاو زي مبسال زي وحسنات حد زي دما نارسيستاوي بهاريات مستي زي نجارات زي ودما مزسل النازي زي تأثر سلازوكان The power of a genuine apology ودما حيلي حقنيا يقريتا محتاج دما استنرأ كلمة يقريتا كحاتو زي يخلو سبات مزررابنا يقريتا محتاج بحق انتاي مالت مخانو كنردا يقبا إلي حسب بايزوي كلمة حزي أمونغو يقريتان أمونغو أركن زل أفلا سرح لكم نهاية أتوهم زم أوت أني يمكن أوش تترخبوا وياكم تعي يقريتا جنينية التي قبل عليك استوزس عب وأنزا تردي يلو سلزي قريتاك حتى يقبلني إلي حسب جنين زخاني قريتا ويدما جنين زخاني سر مالتي لتكبراتي حلافنت كوسد يبل سمعتك تردي يبل زخاني سبا قيمو ونا كفي وتريو سمعتك قدي تردئك أيون التي قبل عليه خازب صحخو عنوت كصبكنو إلو دماك علياتو حق إنيا يقريتا محتات زرقيو بهاري إزيو تحتنا ويدما زيو موليتي زبال رأسنا قحات سيلف أورنا سلوي سمعتاو تبعاتنا كم أقول تحتات النت ويدما زي accountability زلو عينتي قريتا يعمل حطو نقال سبات دما زي بهاريات زي أزوي كبيريو نمنتاين تيلنا خاء قدماي إتي إيقوهم سقات كوينو يسمعهم سلزخنا سبات حدا يقريتا محتات كابز أبيلو عبي مخنيات إيقوي بس نلبونا إتي إيقو نايمن النات رأسا مسلنيو مبزحتهم سبات نبصم كم زي صبو رأسانات سلم قبار زلوهم حلاف نزوستو كم أقول كبارات سبات كيروم كريخ إليهم حدا سب جيجو مزملكت ويدما اتي زفصمو جيجا مزنغرومنا مزملكتهم جن اتي ايكو بدو خوينو كسمعهم يخيليو صقم كوينو كسمعهم يخيليو اتسب كاكم زي كحسب يجمر مالتي صحتتنيا مخاني انت امينه حماق سبيه مالتي حماق سب مخاني كفلطو يوم مالتي سبات كنا اسوني كحسبو يخيليو اخبرت كسئني خونيه نابلو نو عالم يجنقو مالتي بزم حتوتات زياتهم يمنوا علم زوطرو جيجኦም كم مننتهم اب كندي زفليو ننبسهم يكلخلو حتاتنت كا كم متقعت خوينو سلاز سمعمنا خم غيرهم سلاز حزو سلازي نت زمدنا كابزو حلو نتركب نتفقري نتحدار نتبيتسب كابزو حلو نيقوم يحلو انغدي منهم نقبرين خلي كم زيو زم سبا زياتهم كم زيو يقريتا زي حتى سبات يقوونهم يقورمي مالتي قال أيون حفرت حتى النت كأنزا كم زسمعه يجورم مالتيو وزح السبات نبدلن حفرة يدنا قرويو بدل كم زي كبيل يخيليو حدا نجر كيكا غير اللغة مثلاً يبل حفرة دما قال نجري جيكا إيه يبل تعي ناي بدل سمع الدما عبيت يتبابا مرزما حفرة جن مكلا خالي يزفتر استفاد أري فتر نبع لخا ختكلاخل مبر حقي ختقافت أي كبركان عميق حفرات زحز السب مبزحتو إجيزي جيجاتاتو نمأمان يقالسيو مخنياتو نفس وكف زفت سمو جيجا زي بقع حماق سب مخانو مرتع خوينو سلازي سموعو أنسي زخونة سب بديلس أبكندي تقاقي إيه مبال أأموري فشلتي ودا دكا ما كم زخونة جيرو نخصم عني كبر مالتي وتسمع دما مرس لزخونة كاب حلافنت مولو بمولو يرحق يهد سلازي بوز حسابات كاب حق يزرحق زلو نزيو حفرة اللوغة جيجاي تأمينسي كم زي كولو نيو جيجاي تأمين ما حما أصاب كولو نيو مقالنا ولا نوعلم يجنانو أتجينين زخونة تعيسى بكو زخونة بدل كاي قريتها حتى تكلخاكو بس ما أتفقر وصيكو كويس غني
أنا زخنا نجار طفقات أطفئهم يقريتها زحتتون سبات زلنا بوتخ نقرأكم مثلا على فيسبوك يلبس حجزي إذا حلف كم تزنجركم منا أوس تصرفوا لسبات اللو بدحريكم تكون كونني لقال أردي يوم سي يقريتها مسحتتونس تطفئهم منا بتعمي تتنحسيهم تتصيتهم ما تطفئهمس ولا تصرفوني نعوز ولا مسبات اللون እግዚአብሔርና ይብሐቅ ይዝለኩም ዘለኹ ከምኡ ዝብሎም ሰባት ኣለውኒ ክሳብ ክንዱዚ የቕሬታ ዝሓቱ ሰባት ብጣዕሚ እዮም ልበይ ዝገዝእዎ ስለዚ የቕሬታ ምሕታት ሓጢኣት ኣይኮነን ምንም ማለት ኣይኮነን ማለት እዩ ሳልሳይ እውን ስምዒታዊ ዘይብስለት እውን በሰላት ዘይኮኑ ሰባት ዝገብርዎ ነገር እውን እንተሎ የቕሬታ ዘይምሕታት እዩ ብስምዒት በሰላት ዝኾኑ ሰባት ዝገብርዎ ነገር ጌጋ ምዃኑ ምእማን ኣካል ጥዑይ ሰብን ማቹር ሰብን ምዃኑ ይርድኡ እዮም ብስምዒት ዘይበሰሉ ሰባት ግና መብዛሕትኡ ግዜ ከምዚ ኢሎም እዮም ዝኣምኑ እንተ ተጋጊየ እየ ኢለ ኣሚነ ክኸስር እየ ክፅላእ እየ ይብሉ ዝምድናታት ወይ ድማ እዚ ርክባት ከም ውድድር እዮም ዝርእይዎ ከም ምትእስሳር ኣይኮነን ኩሉ ነገሮም ምስ ምዕዋት ወይ ምኽሳር ምስ ራይት ሮንግ ወይ ከዓ ዝቆኑዕ ጌጋ ንብሎ ማለት እዩ ምስ ሱፐሪየር ኢንፈሪየር ምስ ከምኡ እዮም ዘተሓዝዎ ብሰንኪ እዚ ኣተሓሳስባ ከዓ የቕሬታ ምሕታት ስዕረት ኮይኑ ይስምዖ ስለዚ መወዳእታ ብዘይብሉ ይካትዑ ይከራኸሩ ወላ ሩኡይ ዝኾነ ስሕተት እንዳሃለዎም እውን ክሳብ መወዳእታ ፀኒዖም ንምጉትኻ ማለት እዩ ይከራኸሩኻ ኣረ ከምዚ ኢኻ ጌርካ ይከራኸሩኻ እንደውም ኣእምሮኻ ጥራጥር ማዕሎ ገብሩኻ ይኽእሉ እዮም ንጎዳኢ ባህርያቶም የመኽኑ እዮም ከምዚ እኮ ይኾነን እዚ ዝገበርካ እኮ ከምዚ እኮ ኢናበሉ ይካትዑኻ ማለት እዩ ነቲ ክከላኸልሉ ዘይግባእ ስርሖም ይከላኸሉ ብፕሮሰስ ከዓ ንዝምድናያቶም ርክባቶም ማለተይ ፍቕሮም ይኹን ሓዳሮም ርክብ ምስ ማንም ሰብ ዘለዎም ርክባት ይጎድኡን ይዕንውን ካብ ትፈትዎ ሰብ ይፈልዩኻ ይፈላለዩ ማለት እዩ ባዕሎም እውን ካብ መሓዙት ካብ ቤተሰብ ብኩሉ ነገሮም ይርሕቑ በቃ ዝተነፀሉ ሰባት ይኹኑ ራብዓይ እውን ፍርሒ ተቓላዕነት የቕሬታ ምሕታት ተቓላዕነት ወይ ድማ ተጋላፅነት ቮለነራቢሊቲ እንብሎ ማለት እዩ ይሓትት እዩ ሓደ ሰብ ተካኪየ ነይረ እየ ክብል ከሎ ብስምዒት ንነብሶም የቃልዕዋ ከም ዘለዉ ስለለኣምኑ ይፈርሑ ገለ ሰባት ካብ ግጭት ንላዕሊ ተቓላዕነት ወይ ድማ ግሉፃት ምዃኖም የፍርሖም እዩ ንምንታይ እንተኢልና ከዓ ምክንያቱ ግልፅነት ምትእምማን ስለ ዝሓትት ቅንዕና ስለ ዝሓትት ስምዒታዊ ክፉትነት ወይ ድማ ኦፕን ምዃንካ ስለ ዝሓትት ብዙሓት ሰባት ድማ ከመይ ገይሮም ብዘይ ስግኣት ከምኡ ከም ዝገብሩ ተማሂሮም ኣይፈልጡ ዝኾነ በደል በዲልካሲ ከመይ ጌርካ ብዘይ ፍርሓት ባዕልኻ ተጋላፂ ትገብርሲ ኣይፈልጡን ብፍላይ ኣብቲ ጌጋታት ብትሪ ዝቕፅዕሉ ዝነበሩ ሃዋህው ማለት እዩ ጌጋ ምእማን ናብ ውርደት ወቐሳ ምንፃግ ወይ ድማ ሕፍረት እዩ ዘእትዎም ቆልዑ ኮይና ዝኾነ ጥፍኣት ኣጥፊእና ብግልፂ ክነውግዕ ከለና ጎበዝ ደጊምኪ ከምዚኣ ከይትገብርያ እዚኣ ከምዚ እንተጌርኪ እዚ ሰዓበና ኣለዋ እናተባሃልና ዘይኮንና ንገርሲ ማማ ንማዕንትኮ ብገራይኮ ዘይቲ ኣፍሲሰዩ እየ ወይ ገለት ኢለያ ንኣብነት ንወላዲተይሲ ኣምፀቢላ ልሕስ ተብለኒ ተኾይና ታይለይ እናገራ ካሊ ማለት ከመይ ገይረ ዝሓቂ እዚ ከዋጋዕ ይኽእል ንግራፍ ክንሓፍሪ ገውርና ገለታት ማለት እዩ ስለዚ ምንም ኣይንገብርን ማማ ንማዕንትኮ ቅርሺ ሰሪቐኪ እየ ኢለያ ብቆልዓይሲ ኣትሌባ ኢላ ግርፍ ተብለኒ ተኾይና ሌባ ናት ፀርፈን ተኾይናት ከመይ ገይረ እየ ንዝተግባረ እዚ ቅሬታ ክሓትት ዝኽእል ይሓወ ኣይሰረቕኩን ኢለ ሞጭጭ ኢለ ይከራኸራ ማለት እዩ ስለዚ ከይሓሰብናዮ ስምዒታዊ ዕጥቂ ነማዕብል እውን ብህፃንነትና እዩ ምስ ግዜ ድማ እቲ ዕጥቂ ቤት ማእሰርቲ ይኾነና ኣሎ ማለት እዩ ሓምሻይ እውን እቲ ምውቃስ ዝቕይር ኣተሓሳስባ ገሊኦም ሰባት ሓላፍነት ፈፂሞም ከም ዘይወስዱ ኣስተብሂልኩም ትፈልጡ ዶ ዝገበሩ ተገበሩስ ምንም ዓይነት ሓላፍነት ኣይወስዱን የግዳስ ኩሉ ግዜ ከምኡ ክገብር ዝገበርካ ንንስኻ ኢኻ ከምኡ ክገብር ዝገበርክ ንንስኻ ኢኻ ብጌጋ ኣይክተረዲእኽኒ እዚ ኣዝኺ ሰንሲቲቭ ምዃንኪ ኣዝኻ ሰንሲቲቭ ምዃንካ ዘርኢ እዩ ይብልኻ ከምዚ ፈፂሙ ኣይተፈፀመን ኢሎም ክሕድ ይብሉኻ ተጋንነ ኣለኻ ናበሉ ድማ ርእስኹም የዘሩልኩም ወዘተ ስነ ልቦና እዚ ግዳማዊ ምትእሳር ወይ ድማ እዚ ኤክስተርናላይዜሽን ይበሃል ኣብ ክንዲ ንውሽጢ ዝጥሙቱ ሓላፍነት ካብ ገዛእ ርእሶም ወፃኢ የቐምጡ እዚ ድማ ነቲ ርእሰ ምስሎም ንግዚኡ ይከላኸለሎም እዩ ንግዚኡ እዩ ግን ውልቃዊ ዕቤቶም ንግዚኡ ንኸይዓቢ ይከላኸል እዩ ኣይዓብዩን እዮም
ንባዕልኻ ምስልኻ እናተኸላኸልካ ኣብ ብትነብረሉ ኣጋጣሚታት ብምንም ተኣምር ውልቃዊ ዕቤት ወይ ከዓ ፐርሰናል ግሮውዝ ክህልወካ ኣይኽእልን እዩ። ከመይ ገይሩ ኣነ ጥፍኣት ኣጥፊአ ይቕሬታ ምሕታት ዝኽእል ተኾይነ እታ በደል ንሳ ፈፂማ ኣይገብራን ፈፂመ ካልኣይ ዝፍፅማ ተኾይነ ወይ ድማ ዝገብራ ተኾይና ችግር ኣሎ ማለት እዩ። ፈቒደ እየ ዝገብራ ዘለኹ ማለት እዩ። ስለዚ ውልቃዊ ነገርካ እውን ተዕብየሉ እዩ ይቅርታ ምሕታት። እዚ ድማ እቶም ከምኡ ዝገብሩ ሰባት ማለት እዩ ኣብ ክንዲ ንውሽጦም ዝጥምቱ ሓላፍነት ካብ ገዛእ ርእሶም ወፃኢ እናገበርዎ ስለ ዝኸዱ ብፍፁም ክዓብዩ ኣይኽእሉ። ምክንያቱ ሰባት ነቲ ዝፈፀምዎ ኣፍልጦ ምሃብ ዝኣበዩ ክዕርይዎ ስለ ዘይክእሉ እዩ። ሻድሻይ እውን ናርሲስቲክ ባህርያት የቕሬታ ካብ ምሕታት ዝርሕቑ ዝሃድሙ ኩሎም ሰባት ናርሲስታውያን እዮም ማለተይ ግን ኣይኮነን። ይኹን እምበር ናርሲስታዊ ባህርያት ዘለዎም ሰባት የቕሬታ ምሕታት ኣዝዩ ኣፀጋሚ ኮይኑ ክስምዖም ይኽእል እዩ። ሓያል ናርሲስታዊ ዝንባለ ዘለዎም ሰባት መብዛሕትኡ ግዜ ምስ ርህራሄ ይቃለሱ እዮም። ክርህርሁ ኣይክእሉም። ኣድናቆት ይሃርፉ እዮም። ኩሉ ግዜ በቃ ኣድናቆት በቃ ተደነቕቲ ክኾኑ እዮም ዝደልይዎ። ፍርሒ ነቐፌታ እውን ኣለዎም። ክትነቕፎም ከለኻ እዚ ጌጋ እዩ ክትብሎም ከለኻ ይድንግፁ እዮም። ከምኡ እውን ዝተነፍሐ ርእሰ ምስሊ ወይ ድማ ተጋነነ ዓይነት ርእሰ ምስልኦም ክሕልው እውን ይቃለሱ እዮም። ጌጋ ምእማን ነቲ ምስሊ ኣብ ሓደጋ የእትዎ እዩ ኢሎም እዮም ዝሓስቡ። ከመይ እዮም ዝሓስቡ? በቃ ስሕተትካ ምእማን ንዕኦም ውድቀት እዩ። ስለዚ ድማ እዩ ንሳቶም በደል ይክሕዱ፣ ታሪክ ዳግማይ ምፅሓፍ ይጅምሩ፣ ጉድኣት የጉድልዎ ወይ ድማ ሚኒማይዝ ይገብርዎ፣ ኣቕልል የብልዎ ወይ ነቲ ግዳይ ድማ ሓሊፎም ከይዶም ይወቕስዎ ማለት እዩ። ገሊኦም እቲ ዝተጎድአ ሰብ ይቕሬታ ክሓቶም ከይተረፈ ዝፅበዩ ሰባት ኣለዉ። እግዚኣብሔርን ከምዘይ የጋጥመኩም በዲሎምኩም ልብኹም ኣንብዕ ኣቢሎምስ ንስኹም ይቕሬታ ክትሓትዎም ይፅበዩ። ኣነ ንድዒ ይቅርታ እምበር ብዙሕ ግዜ እዩ ዝገጥመኒ ንሶም በደል በዲሎም ኣነ ይቕሬታ ክብሎም ዝሓቱ ሰባት ብዙሓት እዮም። ምንም ኣነ ችግሮም ይነግሮም በ ይቕሬታ ይብሎምን እዚ ጌርካ ኢኻ ኣይቅየመካን ምን መብልዕልኻ ዝፍፅሞ ነገር የለን ይኸው ግን እዚ ግን በደልካ ኢለ ፀጥ እየ ዝብል በቃ ከምዚ ኢኻ ጌርካ በቃ ይቅርታ ሽንዕረቐ ግን ኣይብሉን ኣነ ዓረቕታ ይከብር። ስለዚ እቶም ይቕሬታ ባዕሎም ክሓቱ ዘይኮነ ሰብ ክሓቶም ዘይደልዩ ሰባት ነቶም ኣብ ከባቢኦም ዘለዉ ሰባት ምድንጋርን ስምዒታዊ ድኻምን የስዕቡ እዮም። ድል ቢሎም ናስ ተመሊስና ከዓ ንሕና ይቕሬታ ክንሓቶም ክደልዩ ከለውስ ማለት ብጣዕሚ እኮ ይኸቢድ። ከመይ የደናበሩና ከም ዝነበሩ ኣነ ባዕለይ ስለ ዝፈልጦ ማለት እዩ። ላብ ሻብዓይ ንሕለፍ ሓይሊ ተመሲሉ ዘሎ ትዕቢት ኣብ ውሽጦም ዘሎ ሓይሊ እዩ ዝመስሎም ግን ትዕቢት ማለት እዩ። ብዙሓት ባህልታት ብጊጋታትካ ምእማን ድኻም ከም ዝኾነ እዮም ዝምህሩና። ደም መላሽ እውን ንበሃል ኮይና ሰባት ከምዚ ዝስዕብ ዝብሉ መልእኽትታት እውን እናሰምዑ ክዓብዩ ይኽእሉ እዮም። ዝኾነ ሰብ ብጊጋ ክርእየካ ፈፂምካ ይትፍቀድሉ። ንባዕልኻ ተኸላኸል፣ ነብስኻ ተኸላኸል፣ ገፅ ኣይተርእዮ ወዘተ እናበሉ ይምህሩኻ። ከም ውፅኢት ድማ ትዕቢት ምስ ሓይሊ ይደናገር ማለት እዩ። ሓቀኛ ሓይሊ ወይ ድማ ፓወር ተሓታትነት ምእባይ ኣይኮነን። ሓቀኛ ሓይሊ ንነብስኻ ብቕንዕና ክትገጥማ ትብዓት ምህላው እዩ። ኣነ ሓያል ምዃነይ ዝገልፅስ በደል በዲለ ወይ ድማ ሕማቕ ነገር ፈፂመስ ነዚ ነገሩ ሱ ኣሚና ይቕሬታ ክሓትት ናፍቲ ሰብ ክኸይድ ከለኹ እዚ እዩ ፓወር ሓይሊ እዚ እዩ። ዝኾነ ሰብ ንኢግኡ ክከላኸል ይኽእል እዩ ጌጋታቱ ንምእማን ባህሪ ይሓትት ስለ ዝኾነ ማለት እዩ። ስቑኢሉ ክኣምን ኣይክእልን ጌጋታቱ ባህሪ ይሓትት እዩ። ናይ ይቅርታ ሰብ ምዃን ይሓትት እዩ። ኣተዓባቢኡ ይሓትት እዩ። ሻምናይ እውን ናይ ቁልዕነት ተመኩሮታት ኣገደስቲ እዮም። ብዙሓት ይቕሬታ ክሓቱ ዘይኽእሉ ዓበይቲ ሰባት ኣብ ግዜ ንእስነቶም ጥዕና ዘይብሉ ስምዒታዊ ቅድታት ወይ ድማ ዝፓተርን ተማሂሮም ክኾኑ ይኽእሉ እዮም። ምናልባት ኣብ ዝዓብይሉ ገዛ ይቕሬታ ዝሓትት ሰብ ዘይረኣዩ ክኸውን ይኽእል። ጌጋታት እንትፍፀም ብትሪ ይቕፅዑ ነይሮም ይኾኑ። ብግልፂ እንትዛረቡ ድማ ከምዚ ሞክ ይግበሩ ይሕጨጩ ገለ ነይሮም ክኾኑ ይኽእሉ እዮም። ወይ ተሓታትነት ኣቢዝ ተገይሩ ናርእዩ ዓብዮም ክኾኑ ይኽእሉ እዮም። ስለዚ ህፃናት ንዓበይቲ ብምዕዛብ ስምዒታዊ ባህርያት ይመሃሩ እዮም። ጥዑይ ይቕሬታ ምሕታት ፈፂሞም ተዘይርእዮም ከመይ ገይሮም እዮም ድሒሮም ኣብ ሂወቶም ምልምማድ ዝኽእሉ ስለዚ ክቃለሱ ይኽእሉ እዮም ዝበሃር እዚ ንምምፅ። እዚ ግና ንጎዳኢ ባህርያት ዘመኽንየሉ ኣይኮነን። እቲ ዝሓለፍዎ መንገዲ ንምግላፅ ግን ይሕግዝ እዩ። ከምዚ እዩ ኣተዓባብያይ እንተይሉስ ንእሽተይ ክርድኦ ይኽእል እየ። ሕዚ ንኣብነት ኣነ ዝኾነ ግዜ ኣብኡ ገጢሙኒ ነይሩ ዝኾነ ሰብና ቀረባይ ዝብሎ ሰብ እዩና
كل جزء أنا تخكلية قلتها نايز زبل بهارتات نيرو كم عينت بهارتات نيرو خا أنا خا زبزح جزء نسب عدل له عين السلسلة خونكون زنبركون بقى كل جزء نوع عدل هو ما أوزخون الساعات أنا ترر كله خلّه هو دم زي يكون ما قطعت خوص دلّه خلّه خوص بقى خلنا نقرأكم ما يخلين حزوني سدودني بقى بتعمي جنا أوزو خنا ساعات ترر إلى أوزو واقع له ساعات كل زواج عنا نجار نيرنا بتعمق أبوتنا هو نخرج أز جبرنا مالتيو سمعي هي لنا إلو نيرو أنا نحتاج نقص على خصبية تخكل خنا توال قص على خصبية ما نم جيجني أخا إلو مني فلتم لازم نسخنا تخي زي challenge خت جبرنا خلقي أمري يخود أيلنا بدحريو بقى زخنا نجار بحفظن كلس عايزي أجيك بز من قد زين عريا يولو نسخ أي سمعنا مالتي لذي أتعاوي أسلاز نجارني يقريتها طلع أي حتى تنني لا أيكر نمنتاي كم زي حتى تردي يسلاز الله مالتي إنها ترنا أزعبي أنت ناكو نتوه على زعبي يسلاز خنا فتصيمو يقريتها بزي محتاج زمت إنوات أي فلت لذي أنا كحجزو خمزلني يردأني ريح جزون نيرة مالتي كل سباتون كم زي حسوي اليوم إزي يقريتها ترأيو أي ما يقريتها الكم محتاج تكون قلالية يولخا يقريتها أنت حتى تجنا صعبينون عيجن عزوز عبي يوم يحسوا حتى النت أبزي بالأول متأممان فتصيمك السبابرن كبتاتنني خيالي لذي يقريتها محتاج ودكتها يكون اتزحلوا في المنجد يقوم زي بجلسة تنجيرو مناقل كنردأهم يقبلنا مالتي ثبات بسمعت وحسنات ويخعزي إيموشنالي سيف مخانو فيلم جبار يقارص اللي جزيون عليه كيمتاون زعبي اللي جزيل تفتح كان زاد ما يكبي زمدنا تتركبات يدخمويه رحقات متزنبرة قربت يتكؤس لزخنا مالتي زنبرة يركبون يساغا سافر يكبر أمونكو خازنبرة فقري أمونكو خازنبرة متحللاي أمونكو خازنبرة من نففقص نمس غايزاتي سبا سمعيتهم مقلاص يقارصو ስለዘለው ማለት እዩ ኣብ መወዳእታ ድማ ዝምድናታት ርክባት ዝሞቱ ጌጋታት ስለዘጋጥሙ ዘይኩነት ሓላፍነት ወሲዶም ስለዘይፈልጡን ሓላፍነት ወሲዶም ይቅሬታ ክሓቱ ብዘይኽእሉ ሰባት ተኸቢቡ ስለዘሎን እዩ ለምንታይ ገለ ሰባት ይቅርታ ካብ ምሕታት ዝምድናታት ክስኡን ወይ ድማ ርክባት ሓዳሮም ፍቅሮም ቤተሰቦም ክስኡን ይመርጹ እዚ ምናልባት እቲ ዝያዳ ዝሕዝን ክፉእ ክፋል ክኸውን ይኽእል እዩ ገለ ውልቀ ሰባት كل جزء تخكل مس مخان أزيوم التأثر ويدم أتجد خانية لازم السبات نزلوا من متأسسار يسووا مالتهم نساتهم دما قبل على فوسي تنكحتي معبلو يبقوا قبل على مرجع معبلوه مكل خال ويدما دي زي ديفينسيف قبل على عبيت يحاوسوا أما وده دما نفسهم كم زي خبلو يرخبوا مالتهم سلام انتي كل سو كباي يخيد له كباي يرحق له زمدناتات نخنبرو تحتاتنت كم زحتت أيردهم أي فلت تعيا السبات انتي استفلي نجار يجبرو مسن بالكأ بسمعي تعيا السبات كم الصعب يردو أيام جيجا مسرح مخان دخم يجبرت كان يبلو جيجا مسرح ويدما جيجينيا مخان سي نسخاس دك ما أي جبرت كان يلوم يأمنيا جيجينيا هون كم ركاب مخان سب مخان كم مرئي يلوم يأمنيا جل سبات سحتات انتفتصمو كم زي خبلو يخيلو يوم تقاقي ايه كودي ايه كاللخو نازي بخالي من قدي كحزوني يروني يقريتا وزتي لهم يحطو فتصمو سلازو خونو يكون انقل كاب يبقون لعلي نحكي واقا سلازهبو ايو كاب تعبيت نلعلي نزم دناتات يقدمو سلازلو ايو يقريتا نمحتات نزق على سوسابات دما ازيقا كبلي دلي بقنعنا ننبسخا كم زي حتتا سلام انت ايو تحتاتنت كساب كندزي زفرحني بل انت ايغا تكلاخل زلخا زناخا تنكحتخا فرحخا حفرتكا ويسنتاي مخنياتو فوسين تدليخا كنعنا كاب زجمر اللي ازجمر حدا كزي دما بقنعنا كنزاربلو زخبدا سب بعلنا اينا نبعلنا بقنعنا خنواقع تزيكينا نمانم كنواقع سلازي نخيل مالتي ናይ መወዳእታ መልእኽቲ ድማ ካብ ልቢ ይቕሬታ ምሕታት ዋጋኻ ኣየጉድሎን እዩ ባህሪኻ እዩ ዝገልጽ ይቕሬታ ፈጽሞም ዘይሓቱ ሰባት መብዛሕትኡ ግዜ ንነብሶም ይከላኸሉ ከም ዘለዉ ይኣምኑ እዮም ኣብቲ ክውንነት ግና መብዛሕትኡ ግዜ ንዝምድንኦም እናሃሰዩ ንኢግኦም ግን ይከላኸሉ እዮም ዘለዉ እቶም ዝሓየሉ ሰባት
እቶም ፈጺሞም ዘይጋገዩ ወይ ድማ ዘይሰሓቶ ይኮነን እቶም ዝሓየሉ ሰባት ንገጋታቶም ብትሕትና ንስሕተታቶም ብምፍላጥ ወይ ድማ ብኣፍልጦ ክገጥምዎ ከለዉ እዩ ካብኡ ክመሃሩን ክዓብዩን ዝኽእሉ ሰባት እዮም ምኽንያት ተሓታትነት ድኽመት ስለ ዘይኮነ ካብቶም ዝለዓለ መልክዓ ስምዒታዊ ብስለት እውን ሓደ የቕሬታ ምሕታት እዩ ስለሰማዕኹምኒ ኣዝየ ዘመስግነኩም እዚኣ ግን ክዝክሩ ይደሊ እየ ሓደ ግዜ ብቕንዕና ሓንቲ የቕሬታ ምሕታት ንዝምድና ንርክብ ንሓዳር ንቤተሰብ ንስራሕ ከድሕን ይኽእል እዩ ናይ ዕድመ ሙሉእ ትዕቢተኛ ምዃን ግን ንሓደ ሰብ ከጥፍኦ ይኽእል እዩ ስለዚ የቕሬታ ምሕታት ኣይትፍርሑ ምናልባት ዝመጻኹምዎ መንገዲ ግን ከምኡ ከይትገብሩ ዝገብረኩም ተኾይኑ እውን ብግልጽነት ኣዋግዑ ስለዝነበረና ግዜ ኣዝየ ዘመስግነኩም ኣብ ዘለኹም ኩሉ ሰላም ንኣኹም